بسم الله الرحمٰن الرحيم اسين پارٽس آف اسپيچ ۾ نائون پڙهيون پيا ۽ اڄ اسين وربن فعلن مان جيڪو آ ته اسم ذات ٺاهڻ سکنداسون اچو ته سکون. هاڻي اسان ان کان پهرين ليڪچر ۾ جيڪو آ ايڊجيڪٽوز مان جيڪو آ اسان ابسٽريڪٽ نائون ٺاهڻ سکياسين ۽ اڄ جي ليڪچر ۾ اسين وربس مان جيڪو آ ابسٽريڪٽ نائون ٺاهڻ سکنداسين. اسان جو پهريون پهريون لفظ آهي لاف. ۽ لاف مان اسان جو ابسٽريڪٽ نائون ٺهيو لاٽر. ان کان بعد ۾ اسان جو ٻئي نمبر تي لفظ آهي اوبي، ورب آهي ۽ ان ورب مان اسان جو اوبيڊنس جيڪو آهي اسم ذات ٺهيو. اهڙي طريقي سان اسان جو ٻيو جيڪو لفظ آهي ورب اهو آهي ليو، ان ليو مان اسان جو اسم ذات ٺهيو لائيف. ان کان بعد ۾ اسان جو لفظ آهي ايڪسپيڪٽ. هاڻي اسان جو ايڪسپيڪٽ جيڪو آهي ورب آهي ۽ انهي مان اسان ڏسون ٿا ته اسان جيڪو آهي ٻه لفظ جيڪا آهن اهي اسم ذات ٺاهيا آهن. هڪڙو ايڪسپيڪٽ مان ٺهي ٿو پيو ايڪسپيڪٽيشن، ايڪسپيڪٽ مان ڇا ٿو ٺهي ايڪسپيڪٽيشن ۽ ٻيو ٺهي ٿو پيو ايڪسپيڪٽينسي، ايڪسپيڪٽينسي معنيٰ اسان جي لفظ ايڪسپيڪٽ مان ٻه جيڪو آهي اسم ذات ٺهيا هڪ ايڪسپيڪٽيشن ۽ ٻيو ايڪسپيڪٽينسي. ان کان پوء آهي اسان جو اڳيون لفظ نو. نو اسان جو ورب آهي انهي مان اسان جو ابسٽريڪٽ نائون ٺهيو ناليج. نو مان ڇا ٺهيو؟ ناليج. ان کان پوء آهي اسٽيل. ان کان پوء آهي ورب اسٽيل ۽ اسٽيل مان اسان جو ٺهيو اسٽيلٿ. اسم ذات ڇا ٺهيو؟ اسٽيلٿ. ان کان پوء اسان جو ٻئي نمبر تي ورب آهي بليو. ڇا آهي؟ بليو. هاڻي اسان جو بليو مان ڇا ٺهيو؟ بليف. بليو مان ڇا ٺهيو؟ بليف. اهڙي طريقي ان کان پوء آهي اسان جو ٻيو فعل آهي فعل سرو ۽ سر مان اسان جو اسم ذات ابسٽريڪٽ نائون ڇا ٺهيو؟ سروس. ان کان پوء آهي هيٽ. اسان جو ورب ڇا آهي؟ هيٽ. هيٽ مان اسان ڇا ٺهيو؟ هيٽريڊ. هيٽ مان ڇا ٺهيو؟ هيٽريڊ. ان کان پوء آهي اسان جو ٻيو فعل آهي پروٽيڪٽ. پروٽيڪٽ مان ڇا ٺهيو؟ پروٽيڪشن. پروٽيڪٽ مان ڇا ٺهيو؟ پروٽيڪشن. ان کان بعد ۾ اسان جو ٻيو ورب آهي پليز. ڇا لفظ آهي اسان جو؟ پليز. پليز مان اسان جو ڇا ٺهيو؟ پليزر. پليز مان ڇا ٺهيو اسان جو؟ پليزر. اسم ذات ڇا ٺهيو؟ پليزر. ان کان بعد ۾ آهي اسان جو ورب ايڪٽ. ايڪٽ مان جيڪو آهي اسان جو اسم ذات ابسٽريڪٽ نائون ڇا ٺهيو؟ ايڪشن. ايڪٽ مان ڇا ٺهيو؟ ايڪشن. اهڙي طريقي سان ان کان بعد ۾ اسان جو لفظ آهي اڪيوپائي. ڇا لفظ آهي؟ اڪيوپائي. اڪيوپائي مان به ڏسو ته اسان جا ٻه لفظ ٺهن ٿا، هڪڙو ٿئي ٿو اڪيوپيشن. اڪيوپائي مان ڇا ٿو ٺهي پيو؟ ورب مان ڇا ٿو ٺهي پيو؟ هڪڙو اسم ذات اسان جو اڪيوپيشن ۽ ٻيو ڇا ٿو ٺهي پيو اسان جو؟ اڪيوپينسي. اڪيوپائي مان ٻه لفظ ٿيا، هڪڙو اڪيوپيشن ۽ ٻيو اڪيوپينسي. ان کان بعد ۾ اسان جو آهي ٻيو لفظ آهي چوز. چوز ورب آهي ان مان اسان جو ڇا ٺهيو؟ چوائس. اهڙي طريقي سان ان کان بعد ۾ اسان جو ورب آهي موو. موو مان ٺهيو موومينٽ. ان کان بعد ۾ آهي ڪنسيل. ڪنسيل مان اسان جو ٺهيو ڪنسيلمينٽ. اسم ذات ڇا ٺهيو؟ ڪنسيلمينٽ. ان کان بعد ۾ آهي ڊپارٽ. ڊپارٽ جيڪو اسان جو فعل آهي، ورب آهي، انهي مان اسم ذات ابسٽريڪٽ نائون ٺهيو ڊپارچر. ڇا ٺهيو؟ ڊپارچر. ان کان بعد ۾ آهي ڊفينڊ. اسان جو ورب ڇا آهي؟ ڊفينڊ. ڊفينڊ مان اسان جو اسم ذات ابسٽريڪٽ نائون ڇا ٺهيو؟ ڊفينس. ڇا ٺهيو؟ ڊفينس. ان کان بعد ۾ آهي اسان جو ٻي ورب آهي ٿنڪ. ورب ٿنڪ مان اسان جو اسم ذات ڇا ٺهيو؟ ٿاٽ. ابسٽريڪٽ نائون ڇا ٺهيو؟ ٿاٽ. ان کان بعد ۾ اسان جڏهن ايڊجيڪٽو مان نائون ٺاهيون پيا ته انهي ۾ به جيڪو آهي اسان جو فري جيڪو آهي اهو ايز اين ايڊجيڪٽو طور استعمال ٿيو، انهي مان اسان فريڊم ٺاهيو. هاڻي ساڳيو جيڪو فري آهي اهو ورب طور به استعمال ٿئي ٿو ۽ انهي مان ساڳيو جيڪو لفظ آهي اسم ذات اهو ڇا ٺهيو؟ فريڊم. جهڙي طريقي سان ايڊجيڪٽو فري هيو انهي مان فريڊم ٺهيو ته اهڙي طريقي سان هاڻي ورب به جيڪو آهي فري به جيڪو آهي ورب آهي ۽ انهي مان اسان جو لفظ ڇا ٺهيو؟ فريڊم. ان کان بعد ۾ اسان جو جيڪو ٻيو ورب آهي اهو آهي پنش ۽ پنش مان اسان جو اسم ذات ابسٽريڪٽ نائون ڇا ٺهيو؟ پنشمينٽ. ان کان پوء آهي ڊاء. ڊاء مان اسان جو ڇا ٺهيو؟ ڊيٿ. ان کان پوء اسان جو جيڪو لفظ آهي ورب. اهو آهي سڪسيڊ. ڇا آهي؟ سڪسيڊ. سڪسيڊ مان اسان جو اسم ذات يا ابسٽريڪٽ نائون ڇا ٺهيو؟ سڪسيز. ان کان بعد ۾ آهي سي. ڇا آهي؟ اسان جو ورب آهي سي. سي مان اسان جو ڇا ٺهيو؟ سائيٽ. ان کان بعد ۾ اسان جو لفظ آهي جج. ڇا آهي؟ جج. جج مان اسان جو ڇا ٺهيو؟ ججمينٽ. جج جيڪو آهي اهو نائون به آهي ته ان سان گڏ ورب به آهي. ان کان بعد ۾ آهي رليو. رليو مان اسان جو ڇا ٺهيو؟ رليو جيڪو آهي ورب آهي ان مان اسان جو اسم ذات آهي ابسٽريڪٽ نائون ڇا ٺهيو؟ رليف. ان کان بعد ۾ آهي اسان جو ٻيو ورب آهي ڊسڪور. ڊسڪور مان اسان جو اسم ذات ابسٽريڪٽ نائون ٺهيو ڊسڪوري. ان کان بعد ۾ اسان جو لفظ آهي ڪنورس. ڪنورس ورب مان اسان جو اسم ذات ابسٽريڪٽ نائون ٺهيو ڪنورسيشن. هاڻي اسان جيڪو آ ته ورب مان اسم ذات ابسٽريڪٽ نائون ٺاهڻ سکياسون. انشاء الله اڳئين ليڪچر ۾ اسين ڪامن نائون مان جيڪو آ ابسٽريڪٽ نائون ٺاهڻ سکنداسين. اڄ جي ويڊيو توهان کي اسان جي جيڪڏهن پسند آئي ته ان کي لائڪ ڪيو، شيئر ڪيو ۽ اسان جي چينل AWK academy کي سبسڪرائيب ڪيو. Thanks.